کیچ ءِ دمگ مند ءَ پاکستان ءِ جوڑ بوگ ءَ پیسر سدانی سال پیسر ءِ قبرستان بزاں دمب است۔ دمب ءَ کمے گستا یک کوہنیں چاتے ہم است۔ چات آپ ءَ پر انت۔ بچاریت چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ ما تربت شہر ءَ چہ 130 کلومیٹر دور ضلع کیچ ءِ سب تحصیل مند ءَ ادا اتکگیں۔ مند ءِ دمگ پکیر چات ءَ اے دوئیں کوہانی نیام ءَ چہ ادا ما گندگا ایں کہ ادا بازیں قبر کہ استاں، اے دمگ ءِ مردمانی معتبرینانی ہمے گوشگ ایں سک باز کوہن آں، سدانی سال ءَ چہ اے ادا موجود آں، بلے اے دمگ ءِ مردماں ما جست کنگ لوٹاں کہ اے کئی ودیگاں، اے کجام زمانگ ءَ چہ بوتا، ادا اے قبرانی بابت ءَ دمگ ءَ چہ کہ معتبرین کہ استاں، آ اے بارہ چی گوشاں۔ انوں مئے گوما ہمراہداری کنگا ایں مند ءِ سیاسی و چاگردی شخصیت میر فدا حکیم رند صاحب و ہائی اسکول سورو مند ءِ ہیڈ ماسٹر ماسٹر عبدالحی صاحب ءَ را ما جست کنیں کہ آ اے بارہ چی گوشی، اے دمگ ءِ تاریخ ءِ بابت ءَ چی گوشیت، اے قبرانی بابت ءَ اشانی کہ کماش آں اے بارہ چی گوشتا۔ اے استیں قبر سکی دیریگیں قبر و تقریباً بلکہ مئے استیں کماشاں چہ باز پیسری قبر آں، بلکہ 200 سال، 300 سال ہو سکتا ہے پیسر بیتے۔ اے چات سر چات استیں، چات ءِ نام پکیر چات ایں۔ اے سکیں دیریگیں چاتے، ما کسان بیتگیں، گونڈ بیتگیں، ادا علاقے یعنی کہ مردم کاں انجوائے کنگا ہم دا پکنک پوائنٹ اے۔ او باندا اے سکیں دیریگیں چاتے، او چات استیں، انچیں چاتے، اے بلکیں صداں سال ہم برز، یعنی کاروان داتکا داشتگے، آپ کائے کتا، او دومی گپ اش اے چاتے، یعنی کہ انچیں نعمتے مئے علاقے توکا، او اشی آپ ہم بے نکوٹی ہر وقت اے آپ ہستیں، چات توکا موجود ایں۔ او مئے علاقے پکنک پوائنٹ یعنی مشہوریں جگہ فقیر چات ایں۔ اے کوہنیں ڈمب آں، لہتے گوشی کوہنیں ڈمب آں، لہتے گوشی مطلب شہ وبائے شکل ءَ مردم وفات بیتگ ءَ داتگاں، وفات بیتگاں، لہتے نہ گوشی جنگ ءِ شکل ءَ مطلب شہ جنگے بیتگ، مطلب شہ ادا وفات بیتگاں، برگ نہ بیتگاں، شہ لاش وغیرہ برگ نہ بیتگاں، اے ہمدا مطلب شہ دفن کتگاں تو چہ ہمدا مچ بیتگاں۔ ایشانی تاریخ ءَ خیر ما اے چیز ءَ زانت نہ کنیں، اے چیز ءَ۔ یعنی کہ حمل جیئند دور ءَ گاں جا۔ یعنی کہ حمل جیئند ءَ یدی پرتگالی حمل جیئند کہ دزگیر بی، پرتگالی اتکاں مئے ملک ءَ، ہما وقتاں کہ جنگ جیڑہ بیتا، مئے بلوچ گوشاں سسکانی سال۔ ادے ہندی کہ مردم استاں، معتبرین استاں، آ ہمے گپا گوشگاں کہ ما ایشانی پشدر ءِ بابت ءَ تنی وھدی سرپد نیاں، ما بازیں کتاب چارتا ایشانی بابت ءَ سرپد نیاں۔ باید ہمیشی کہ چونکہ مند یک تاریخی علاقہ ای، او بلوچستان سرکار کہ بازیں کہ تاریخی کہ اچی کہ آثار قدیمہ کہ چیز استاں، ایشان دیم آرگا ایں، مند ءِ علاقہ بھی دیم آرگ بیتیں تاکہ مند ءِ تاریخ، مند ءِ اچی کہ پشدر استیں، آ تاریخی حوالہ دیما بیتیں۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، مند، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔